السلام علیکم، کنا پن یحییٰ بلوچ ءِ۔ ای اینو بسنٹ دا چائے اسپاٹ، 156 ماس اسٹریٹ، نیو یارک ٹی۔ دا اونڈ ءِ اینڈ رنڈ ءِ اسہ فیلو براہوئی سے، ہندا پن خالد براہوئی ءِ۔ اسہ ایلو سے انٹرپرینور اور کرے اسہ ایکٹیوسٹ سے۔ اور دا تینکہ دا شاپ اس اوپن کرے نیو یارک ٹی، ننا بلوچ کوز ءِ ریپرزینٹ کننگ کے۔ اگر نم داڑے ہننگ کیرے، داڑے کرے اسہ ٹیبل اور کھاڑی زی تخانو، داڑے تولنگ کے، مجلس کننگ کے، چاء کننگ کے، ہمو آتھنٹک ءُ ایلو بلوچی نا انوائرمنٹ اس کننگ ءُ، دن خننہ ننا اراٹی مریرہ، ہندن اسٹائل اسے ٹی جوانو کوزی ءُ جاگہ سے، لائٹس ہم خلوک شام نا ٹائم کے، بیمبو اسٹکس ہم خلوک پرائیویسی کے۔ اور the middle of the road ءِ۔